وش اتک کناں وتی راج ءِ کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو ما گپ کنگ ءَ اتیں، تو انسان کہ استے وتی بہتری ءِ واستہ مزید چے کت کنت کہ وتی پرسنالٹی ءِ بلڈ کنگ ءِ واستہ، تو عاجز بیگ بھی ضروری ایں، مئے گوشگ ءَ اتاں۔ اور گوما گوما کہ استے معاف کنگ ءِ صفت بیگ لوٹی انسان ءِ توکا۔ مئے کرا زیادہ تر اگاں ما چاریں مس انڈرسٹینڈنگز بیاں، غلط فہمی اگر دیما رواں، رشتہانی توکا ناچاکی پیداک بی تو آ ہبر انچکے نہ بی، ہمینچکے ہبر کہ استے دیما بنائینگ بی، پروپیگنڈا کریئیٹ کنگ بیت، چاہے آ فیملیزانی توکا بہ بی، چاہے آ نارمل کہ استے ورک پلیس بہ بی یا کالج، اسکول، اے تمامیں چیز بہ باں۔ یک کسانیں غلط فہمی اور آئی ءِ سرا ہبر نہ کنگ ءِ سببا، شیئر نہ کنگ ءِ سببا مزنیں ہبر پیداک بی اور مزنیں ناچاکی پیداک بی۔ پدا مس انڈرسٹینڈنگ مطلب انچو دیما رو مزن بی کہ نہ مطلب اے فرد سمجھگ ءَ تیار بی، نہ دومی فرد سمجھگ ءَ تیار بی۔ تو منی خیال ءَ پرسنالٹی بلڈنگ ءِ توکا اگر تو وتی واسطہ وت یک شری کارگ لوٹے تو سجنا چہ پیسر ترا معاف کنگ سکگ لوٹی کہ تو کوشش بکاں، یکے تو معاف کنگ اور دومی معافی لوٹگ۔ اے ہما چیزاں، اے ہما صفتاں اگاں تو وتی توکا کارے تو ایشی توکا ترا ہچ نقصان نہ ایں، ترا فائدہ ہی فائدہ ایں۔ اے صورت ءَ کہ آ تئی غلطی نہ بی تو معافی اگر تو مطلب پہل کنے تو اللہ تعالیٰ آ تئی ادا دوست بی۔ پہل کنگ جیسے معافی ہے اگر تو آئی توکا خدا تعالیٰ ترا یہ اجر بھی دنت۔ اور دیمے مردم ہم شرمندہ بی کہ غلطی منی بیتا لیکن سوری دیمے مردم کنگ ءَ۔ معاف کنگ شی واسطہ باز دل لوٹی، مزنیں دل لوٹی، چے کہ یک فردے کہ تو زانے آئی غلطی اے، آئی تئی گوما غلط کتا، آئی تئی گوما بلکہ تئی دل دکھائینتا یا ترا کسے تکلیف داتگی، ایذا داتگی، آئی باوجود آئی را معاف کنگ، آئی واسطہ یک مزنیں دلے لوٹی۔ اور جب تو اے کارا کہ کنے، اے صفتا وتی توکا کارے، تو دنیا جہان ءِ پریشانی، ٹینشن، منی خیالا ایذا، تکلیف، تمامیں چیزا بیال کنے۔ پرچا؟ پرچا کہ تئی دل صاف بی، اے صورتا کہ تو کسی ءَ بھی ایذا داتگی تکلیف ءَ بدلہ ءِ صورتا وتی دل ءَ جاگہ نہ دیے۔ جب تو اے کارا کنے، آئی ایذا اور تکلیف ءَ بیال کنے، گڑا تو وتی زند ءَ خوشی گندے، وشی گندے۔ بنسبت آئی کہ آئی چہ چے بی کہ تو معاف نہ کنے، تئی دل ءِ توکا یک جاہ ءَ کسی واسطہ نفرت بی، کسی واسطہ مطلب بدلہ ءِ یک صورت یک اختیار کنتے اور حسد، جیلس، مطلب اے تمامیں چیز کہ استے تئی توکا کایان بینتے، جو نیگیٹیویٹی ءِ سائن ءَ۔ جو ترا ہمیشہ خرابیں کپا برنتے۔ بازیں پوسٹ اے ہم ٹرینڈنگ ءِ توکا اتکگا کہ کدی کدی کمپٹیشن ءِ توکا نیگیٹیویٹی ترا دیما رسینی، کدی کدی ترا جیلس بنت، جو عام طور پر مئے اسکول، کالجز اور باقی جاگہانا کننتے، دو چکانی درمیان کمپٹیشن کنائینا، مختلف اندازا ایرا گریڈ سسٹم ءِ توکا براں، بلے ایشی ءِ نقصانات گیشتر ءَ بنسبت فائدہ ءَ۔ چیا؟ تو آ چک ءِ پرسنالٹی ءِ سرا اگر کار کنگ ءَ ئے تو آئی ءِ توکا تو جیلسی ءِ فیکٹر مان کنگ ءَ ئے، تو آئی ءِ توکا جو کہ قدرتی است ئے، لیکن اللہ ترا آئی ءِ توکا ترا کنٹرول کنگ ءَ گوشی کہ اگاں تئی توکا حسد آئی توکا، تئی توکا جلن جستے است ئے، تو آئی ءَ کم کنگ ءِ کوشش بکن۔ چہ کہ نیگیٹو فیکٹرز انسان ءِ۔ ظاہر ہے، انسان جب پیداک بیتا، گوشگ بی، آئی گوما یہ ہمزاد بھی کریئیٹ کنگ بوتا۔ تو آئی ہمزاد یا آئی جستے گائیڈ کنوک بیتے، یک حسابے خدا تعالیٰ گوشی کہ مطلب شیطان اور اینجل ہما فرشتہ والا حساب ہے کہ یک نیمگا انسان ءَ یک تھاٹے پازیٹیو کئے کہ انا منا معاف کنگ لوٹی، انا منا آئی سرا حسد کنگ نہ لوٹی، انا منا آئی گوما بدلہ زیرگ نہ لوٹی، تو دومی نیمگا اے بھی فورس کنگ بی کہ انا ایشی تئی گوما غلط کتا، ترا ایشی گوما غلط ہی کنگ لوٹی۔ نوکی شر بیگ ءَ تئی گوما، آ ٹائم ءَ یاد بکا جب ایشی تئی گوما غلط کتا، تو چش نہ۔ کوشش بکنے اے چیزا وتی توکا چہ بکشے، نیگیٹیویٹی اور پازیٹیویٹی جو ہمینچو ہستا ہے نا وتی توکا آرگ ءِ کوشش بکنے تا، اسپیشلی معاف کنگ ءِ اور معافی لوٹگ ءِ۔ ایشی چہ ہچ بھی انسان ءِ زند ءِ تہا فرق نئیتے، وشی کئیتے، بہتری کئیتے کہ اگر تو بہتری فرق لوٹے، گڑا اے فیکٹرز، اے صفتانا وتی توکا آرگ ءِ کوشش بکا۔ دومی چیز مئے کرا ایشی کہ انچو مگو ریونج ہما ٹائم ءَ بدلہ ءِ صورت ہما ٹائم ءَ اختیار بی جب تو نفرت کنے، جب تو معاف نہ کنے۔ لیکن جب تو اے صفت اختیار کو کہ معاف کنگ ءَ اور معافی لوٹگ ءَ بی، گڑا تئی توکا بدلہ اور چوشیں حسد اور جلن ءِ جستے فیکٹر نیاینتے۔ اے تمامیں چیز تئی توکا چہ ہلاس بیاں۔ چہ مزنیں اور خرابی پورے دنیا ءِ توکا ہی تقریباً ہستی اے غیبت۔ ما یک دومی ءِ غیبت ءَ چہ باز نیائیں، حالانکہ غیبت کنگ انچوشے کہ گوشی وتی کہ استی، مطلب، مردہ برات ءِ کہ استی گوشت ورگ ءِ برابر ہے، لیکن اے باوجود ما بڑھ چڑھ کر ای توکا حصہ زیرے۔ خیر، ما وتی گپا ادا داراں کہ ادا یک وزبتے نیمگا رویں، وزبت ءَ چہ پد کہ استے ما وتی گپا کنٹینیو کناں۔ جی سعدیہ، کون سی نعت آپ سنائیں گے؟ جی۔ اچھا، سوری سعدیہ، آپ کو روک رہی ہوں میں، ایک کالر ویٹ کر رہے ہیں، کالر کی طرف بڑھتے ہیں پہلے۔ جی۔ اچھا، بے وس ہمراہدار خاران ءَ چہ، السلام علیکم۔ وعلیکم سلام، منی مہروانیں گہار، شما جوڑ وش او؟ الحمدللہ، منی برات، ما وش ایں، شما جوڑ وش ئے؟ کرم منی مالک ءَ، اللہ شمارا وش و وش دل بکن۔ ماشاءاللہ، شمئے سرحال کجام ایں منی مہروانیں گہار؟ سرحال مروچی بے وس باز جوان ایں کہ انسان وتی پرسنالٹی ءَ کہ بلڈ کاں، وتارا کہ شر کنگ ءِ کوشش کاں، گڑا دو چیز ترا گوشگی آں، کجام چیز آئی ءَ وتی زند ءَ آرگ لوٹی کہ بہتری بیت اور کجام چیز آئی ءَ وتی زند ءَ چہ خلاص کنگ لوٹی، خداحافظ گوشگ لوٹی تاکہ یہ زند بہتر بہ بی۔ منی مہروانیں گوار، اگاں لوٹی کہ زند بہتر بہ بی، گڑا کہ استن آئی گپا کہ اشکن، شاہی کہ استن اگاں آ مردم ملامت انت، شاہی پھر بھی معافی بلوٹی۔ اگر معافی نہ لوٹی تو اے مسئلہ ہمے وت، انچو کہ مثال عرض کنی شمئے خدمت کہ چمپلے دریت، انسان آئرا نہ دوچی تو آ چمپل مزید درا نہ کنت۔ صحیح۔ پدا انسان کہ شہ انسان ناراض بو، پدا باز پروپیگنڈا کنت تو گپ جوڑ کنت تو بزیں گپے گپ دیما رو، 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 پدا کہ استن پا کشت و خون ءَ سر بی۔ منی مہروانیں گوار، ہمے علاقہ ءِ تھا خاران تھا دوڑے مسئلہ بو۔ انچیں مسئلہ کہ پوچان ءَ برتن دومی یک گپے دور داتا شہ پوچے وجہ باز مرتن، سوار پس زالبول مرتن، پدا مردینانی ہمے مسئلہ بو کہ دو مردم ہمے مسئلے تھا جنگ بو، کشگ بو۔ جی منی مہروانیں گوار، باز شمئے ٹیم ءَ ضائع نہ کنی، ہرچی کہ پی ٹی وی وش ءِ چاروک ءَ درست ءَ شہ منا بے وس نیمگا سلام رسی۔ اللہ وش کن گوار شمارا، اللہ وش کن گوار شمارا۔ منتوار، منتوار منان مارا کال کنگ ءِ ہاترا۔ شما بالکل راست گوشے، انسان ءِ زند ہچ نہ ایں، انسان سرپد بہ بی اگاں کہ آئرا وتی زند چون گوازینگی ایں اور بہتری ءِ کپا برگی ایں، وتی کش گور ءِ مردم ہم فائدہ دئیگی ایں۔ مرچی تو ما صرف وتی پرسنالٹی ءِ سرا ہبر کنگے کہ وتا شر کنے، تئی کش گور ءِ مردم وت شر بیاں۔ بہرحال، ما ادا پدا وتی گپا داراں کہ وزبت ءِ نیمگا بروں، پدا وتی گپا کنٹینیو کنیں۔ جی سعدیہ۔ آقا مولا، نبی مولا، نبی آقا مولا، نبی مولا، نبی، آؤ میرے نبی کی شان سنو، نبی ہے بولتا قرآن سنو، آقا مولا، نبی مولا، نبی آقا مولا، نبی مولا، نبی حبیب پیارا، نظر اٹھائے تو مولا قبلہ بدل دیں، تو مولا قبلہ بدل دیں، کہیں یہ چاہت، کہیں وہ کہنا، اے موسیٰ آنا سنبھل کے، اے موسیٰ آنا سنبھل کے، خدا ہے ان پہ مہربان سنو، نبی ہے بولتا قرآن سنو، آقا مولا، نبی مولا، نبی آقا مولا، نبی مولا، نبی۔ نبی کا سجدہ ہوا ہے لمبا، حسین پشت پہ بیٹھے، حسین پشت پہ بیٹھے، تیرے نواسے کے جن کے جوڑے خدا نے خلد سے بھیجے، خدا نے خلد سے بھیجے، ہے جبرائیل بھی دربان سنو، نبی ہے بولتا قرآن سنو، آقا مولا، نبی مولا، نبی آقا مولا، نبی مولا، نبی۔ نماز دی تھی 50 رب نے، نبی نے پانچ کرائی، نبی نے پانچ کرائی۔ دیکھو کتنا خیال امت، نبی نے بات بنائی، نبی نے بات بنائی، وہی ہے عرش کے مہمان سنو، نبی ہے بولتا قرآن سنو، آقا مولا، نبی مولا، نبی آقا۔ مولا نبی، نبی کے عاشق بلال حبشی، کہ جن کے عرش پہ چرچے، کہ جن کے عرش پہ چرچے، بلال جب بھی اذان دیتے، صحابہ عشق میں روتے، صحابہ عشق میں روتے، بلال حبشی کی اذان سنو، نبی ہے بولتا کوئی آن سنو، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی۔ نبی کی عظمت پہ پہرا دینا رضا نے ہم کو سکھایا، رضا نے ہم کو سکھایا۔ نبی کا دشمن ہے اپنا دشمن، رضا نے ہم کو بتایا، رضا نے ہم کو بتایا۔ رضا ہے عشق کی پہچان سنو، نبی ہے بولتا کوئی آن سنو، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی۔ حسینی جذبہ ابھارتا ہے علی کے نام کا نعرہ، علی کے نام کا نعرہ یزیدیوں کو پچھاڑتا ہے، علی کے نام کا نعرہ، علی کے نام کا نعرہ، علی ہے مصطفیٰ کی جان سنو، نبی ہے بولتا کوئی آن سنو، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی۔ نبی کی نظریں رہے اجاگر، اسی سے اپنا گزارا، اسی سے اپنا گزارا۔ نبی کا سایہ رہے سلامت، یہی ہے اپنا سہارا، یہی ہے اپنا سہارا۔ نبی کے کتنے ہیں احسان سنو، نبی ہے بولتا کوئی آن سنو، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی، آقا مولا نبی، مولا نبی، نبی مولا نبی، نبی مولا نبی، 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 مولا۔ جی گل راج کہ وشی وزبتے ما گوش داشتیں، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم سرا مروچی تو جمعہ وشی روچا چوناہا جیسے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا درود پاک تحفہ کسے روان بدی، پرچہ کہ گوشگ بی اے ہما کسے تحفہ اے کہ خدا تعالیٰ گوشی کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دربارہ فوری طور پر کسے رسی اور نبی کریم صلی اللہ علیہ وسلم شے جواب ہم دنتے۔ تو ما چنچو بلیسڈ بیں کہ ما اگا یک درود وانیں اور مئے واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم یہ جواب بدنتے۔ تو کوشش بکنیں کہ گیش چہ گیش بوانے تا۔ کائیں پدا تی سرحال نیمگا۔ ما انچو گوشگ اتاں کہ دگہ چیزے کہ اسے مئے تہا ہستے آ غیبت، اور غیبت ءَ چہ اجتناب کنگ مارا لوٹیت تے، خدا تعالیٰ مارا معاف بکنتے، لیکن سجن ءَ چہ زیادہ کسے غیبت ما وت کنیں یک دومی ءَ، اور آئی ءَ چہ چھٹکارا باز مشکل بیتے، لیکن کوشش کنگ ءَ چہ انسان بہتر بیت کت کن۔ محفل ءِ تہا اگاں شما گندگے کسی کسی برائی کنگے، خاموشی اختیار بکنیں۔ اگاں نہ بیت تے، مطلب، اود چہ پاد بیائے، در بیائے، آ محفل ءَ یل بدیے، ہمے کوشش ما کت کنیں۔ بلے انسان ءِ، انسان ءِ دپ ءَ چہ لازم کوئی نہ کوئی ذکرے انچیں در کئے جو دومی شخص ءِ غیبت بی، اور غیبت ءِ بینیفٹ جو اللہ تعالیٰ آئی ءَ دنتے کہ ہمائی غیبت تو کنگ ءَ، آئی ءِ گناہ معاف بیان بیں اور تئی سرا یہ تمامیں گناہ کہ استے لادگ بینتے۔ تو خدارا دگری گناہ ءَ وتی سرا کہ استے مکنتاں، میارتاں دگرے جستی گناہ نہ وتی سرا۔ دگہ یک چیزے مئے تہا جو استے عفو درگزر آ نیست مئے توکا۔ اور اے باز امپورٹنٹ فیکٹر ہے۔ ما زندے توکا دیستا، ما پرسنلی وت ایکسپیرینس ءَ گوشیں وتی کہ ما چون کنیں، کسے مئے واسطہ دل و جان چے جستے تمامیں چیزاں بکنتے، اگاں یک غلطی ہے، اللہ تعالیٰ ءَ بچار، اللہ تعالیٰ ءِ سرا ما قربان وتی رب ءَ کہ ما چنچو گناہ کنیں، ما چنچو گناہگاریں، ما چنچو خطا کنیں، ما بلکہ مئے ہرچ عمل، ہرچ دومی جستے سٹیپ گناہ ءِ نیمگا مارا بارتے، بلے اللہ تعالیٰ مارا معاف کنتے۔ اللہ تعالیٰ مئے توبہ ءِ منتظر بیتے کہ ما کدی توبہ کنیں اور کدی آ مارا معاف کنتے۔ لیکن انسانی فطرت نا خدا تعالیٰ ادا کمو سخت کتا۔ باز کم مردم ہستاں کہ آ عفو درگزر کناں۔ درگزر ءِ سلسلہ چش بی کہ کسے مئے واسطہ دل و جان ءَ چہ سب کچھ بکا، اگاں آئی ءَ یک غلطی یے، یک کسانیں غلطی بھی کت تو ما آ تمامیں شریاں بے حال کنیں۔ اے مئے سجنا چہ مزنیں فالٹ اے۔ مارا ہما جاہا کہ استے سمجھگ لوٹی، درگزر کنگ لوٹی، معاف کنگ لوٹی، اودا ما نہ کنیں۔ اودا ما درگزر نہ کنیں، بلکہ آئی گوما مزید دستے بینا کسے مئے گوما غلط کنگے، گڑا ما آئی گوشیں، ما ترا چہ ڈبل ٹرپل آئی تئی گوما غلط کنیں، بلکہ چش کنگ نہ لوٹی۔ انسان اگر وتی بہتری لوٹی، وتی پرسنالٹی ءَ شر کنگ لوٹی، تو آئی تہا درگزر ءِ یک صفتے امپورٹنٹ اے کہ بیگ لوٹی۔ ہبرانا درگزر بکا، عملانا درگزر بکا، کوشش بکنتے ہما جاہا آئی تکلیف رسگے، آ فرد ءَ چہ دوری اختیار بکا۔ طریقہ کار ہمیشی۔ خدا تعالیٰ گوشی کہ تئی کسی گوما نبا نبی تو بہتر ہمیشی کہ تو آئی را چہ وتارا دور بدار۔ ادا کالر استی عبدالمجید، مئے ہمراہداری۔ السلام علیکم۔ الحمدللہ، واجہ شما جوڑ وشے؟ اللہ ترا گوار وش سلامت کن۔ جی۔ ماشاءاللہ، مرچی تو سرا ہرے شریں بنگیج کرتا و چوشیں گپے پش نہ کپتا کہ دگہ یک مردمے ترا بگوشیتی و دگہ مردمے ذہن نا چیزے بے، بلے پدا بھی کملکے ما دیم ترے بریں۔ جی، بالکل۔ کہ ہر یک مردمے پہ وتا چیزے شر سمجھی، گڑا وتی دوست ء، عزیز ء، وتی ہمسایگ ء واسطہ شر سمجھیتے۔ بہترین۔ اگر پہ وتا بدے سمجھی تو پرائی بھی بدے پہ سمجھی۔ بہترین۔ گڑا انشاءاللہ دیمترا شری کیت۔ انشاءاللہ، انشاءاللہ، بالکل باز شریں صفتے۔ شما باز شریں صفتے گوشتتا، نی ہما چیز کہ خلاص کنگ لوٹی وتی زند چہ، آئی بھی بابت بگوشتا کہ چے چیز ما ختم بکنیں۔ بیٹا، یہ مئے دستی کارے نہ، کوشش تو انسان ہر وقت کنگی ہے۔ بالکل۔ بہرحال، ہما ماحول کہ مطلب دینانی ماحول ہاں و شریں شریں مردمانی ماحول، ہما ماحول مردم اختیار بکن، انشاءاللہ آستے آستے خلاص بی۔ بالکل۔ اگر مردم وتی ماحول بدل مکاں، ماحول بارے چیزے مسوچی مچاری، آئی خلاص کنگ مشکل بی انسان واسطہ۔ چونکہ واجہ کریم شاہوانی گو کہ ہر گپے کہ جنے بجا و بجنے گپ و جائے گی چیزے و نہیں، بلے آئی بارے پسوچ پدا آبرا پکا گڑا دیم مردم را تکلیف نہ بی۔ حقیقت ہے۔ باقی چو تو گوشگا ہے کہ باز مردم جو انچیں کار اختیار کنن کہ بغیر سمجھ، بغیر سوچت مردمان دکھ و تکلیف بی، پدا آیانی معافی لوٹگا مردم تو اشرا برا سمجھ، معافی لوٹگ باز شریں چیزے۔ راست ہے۔ بلے مرچی دور مردم ای چیزا نہ سمجھگا شری سرا۔ ہر کا کہ پاد کہتے گوشی منا چہ مسترین نے، منا چہ شرترین نے، منا چہ زانتکارترین نیست۔ حالانکہ ای چیز اللہ سبحانہ و تعالی پسند نہیں کہ یک انسان گوشی من چہ یکے شرتر ہوں یا یکے چہ زانتکارتر ہوں۔ ہر نزورتریں مردم بی، ہر ناسمجھی بی، آئی چہ مشورہ گرگ ضروری ہے انسان را۔ اگر مشورہ بگی تو انشاءاللہ یہ کار دیمتر شرتر بیان بیان رہتے ہیں۔ منتوار شمے، ماشاءاللہ شما شریں شریں پروگرام کنگا ہے۔ تو تئی گپ انشاءاللہ مئے گپاں چہ درست چہ بہتر ما گوش بدار شرتر ہیں۔ منتوار، لک منتوار واجہ مارا کال کنگے ہاترا۔ اور برات شمے ہوں گپ بالکل مئے واسطہ ویلیو داراں۔ چہ کہ ہرچ فردے ما لوٹا کہ کنٹریبیوشن وتی نیمگا چہ ہوں بدا، اور باز وشی کہ استے صفتے شما ہم ایڈ کتے تا ادا کہ اے ہوں استے کہ ما ہما شریں چیزے کہ استے وتی واسطہ سلیکٹ کنیں، ما باید وتی دوست واسطہ بھی ہما سلیکٹ بکنیں، بلکہ مئے کرا اے چیز جو استے ما کیٹیگرائز کنیں کہ اے بہتر ہے تو ایشی ما وت ایر کنیں اور ہما کہ کمو خراب ترے تو ما یہ دگرا دئیں، چش کنگ نہ لوٹیت۔ باز شریں چیزے شما گوشتتا۔ اور نیگیٹو تھاٹس چہ ہمینچو گیش ما دور بئیں، ہمینچو بہتر ہے۔ غیبت ءِ کسانی چہ بگر مزن بیتگے، یقیناً درستانا خبر ہے۔ اگر ما ڈیفائن کنیں، تہمت و غیبت تا فرق استے، کسی پشتا ہما ہبر کہ یکے بیچا برائی، گوشے بھی برائی مکن، اول تو کسی برائی مکن، آئی تہا برائی موجود ہے، آئی تہا آ صفت موجود ہے کہ ترا خراب لگگے، تو آئی خاموشی سرا یوکا آئی دیما بنند، آئی بگوش، آئی سرپد بکن کہ تئی تہا اے برائی ہستی، تو کوشش بکن ایشی ہلاس بکن۔ اگاں تئی توکا اے ہمت نیستی کہ تو آئی را بگوشے، گڑا وتی دپا بند بکن، وتی جیسے زبان سرا کنٹرول بکن، خاموشی اختیار بکن، بہتر ہے۔ تہمت یکدم یک یلا چیزے، آ بھی باز مکنے۔ مطلب، آ شخص تا برائی نیست، یا شخص یا کار کتا ہی نہ، اور نہ یہ آ شخص فرشتہ سیاں کہ یہ بارے ما پشتا کسے آئی سرا نام بندگے، آئی سرا تہمت جنگے۔ غیبت چہ گیش کسے تہمت جست بیتی کہ ہما کار کہ آ فرد، آ شخص صحیح نہیں یا ہچ خبر نہیں، تو یہ بابت یہ بارے کسے دنیا را گوشگے۔ تو اجتناب کنگ لوٹی، مارا درستانا خیال ایر کنگ لوٹی چیزے، جبکہ ما وتی زند تہا انچو دیمرا، مطلب دیما دیمروی کنگے، روچ گوزانا، یک یک سیکنڈ، یک یک گھنٹہ یا ما بازیں چوشیں کارے کنے جو مئے پرسنالٹی سرا باز اثر دور دنتے۔ اور یقین کنے، ہمایانی چاگرد تہا، ہما سرکل تہا نندے، اودا بھی پرسنالٹی ڈسکس بینتے کہ فلاں بچا چوشی طبیعت مالک ہے، فلاں کہ استی، شتا اے برائی استے، فلاں تا اے شری استے۔ تو کوشش بکنے کہ وتی شری آنا گیش بکنے، اور ہمینچو خرابی شمارا خبر کپی نا، کہ تو دگہ فیکٹر استے مئے توکا، اگاں کسی مئے خرابی ہمارا گوشی، ما فوراً سرخ پا غصہ بئے، مطلب ما ناراضگی اظہار کریں۔ کوشش بکنے، اش بکنے کہ او منی توکا اے خرابی استے، منا اشی سرا کار کنگ لوٹی، منا ادا جو استے وتی پرسنالٹی بہتر بنائینگ لوٹی۔ استے تو یہ تا ریئیکٹ کنگ ءِ ضرورت نہیں کہ انا ما چوش نیاں، منی توکا اے خرابی نہیں۔ انسان پرفیکٹ نہیں، امپرفیکٹ ہے۔ کس بھی جو استے وتارا پرفیکٹ گوشت کت نہ کن، امپرفیکٹنس استے، ہر چیز تا ہستے، بلے وتارا پرفیکٹ بنائینگ ءِ کوشش و ما کت کنیں۔ یک کسانیں کوشستے اگر ما بکنیں مروچی، تو باندا مئے آیوکیں روچ، آیوکیں باندات وشتر بیت کت کنتے۔ تو پدا وزبت ءِ نیمگا رویں، سعدیہ نیمگا۔ جی سعدیہ، اگلی نعت آپ کون سی سنائیں گے؟ ذکر اللہ کا لفظ ہے۔ جی۔ ذکر اللہ کا لب پر لانا، ذکر اللہ کا لب پر لانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ ذکر اللہ کا لب پر لانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ دین خدا گھر گھر پہنچانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ ذکر اللہ کا لب پر لانا۔ پیارے نبی نے پیار کیا ہے، پیارے پیارے بچوں سے۔ پیارے نبی نے پیار کیا ہے، پیارے پیارے بچوں سے۔ بچوں پر شفقت فرمانا، بچوں پر شفقت فرمانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ ذکر اللہ کا لب پر لانا۔ رب ہے موتی، میں ہوں قاسم، یہ بھی نبی نے فرمایا۔ رب ہے موتی، میں ہوں قاسم، یہ بھی نبی نے فرمایا۔ جس کا کھانا اس کا گانا، جس کا کھانا اس کا گانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ ذکر اللہ کا لب پر لانا۔ جب بھی سجی سرکار کی محفل، خود یہ صحابہ بول اٹھے۔ جب بھی سجی سرکار کی محفل، خود یہ صحابہ بول اٹھے۔ کا لب پر لانا۔ آیا ہے تدہی میں شامل، بس آقا کا گھرانہ ہے۔ آیا ہے تدہی میں شامل، بس آقا کا گھرانہ ہے۔ ان پہ کبھی انگلی نہ اٹھانا، ان پہ کبھی انگلی نہ اٹھانا، ہم نے نبی سے سیکھا ہے، ذکر اللہ کا لب پر لانا، ذکر اللہ کا لب پر لانا۔ ہوگی شفاعت ختم نبوت پر قائم ایمان رکھو۔ ہوگی شفاعت ختم نبوت پر قائم ایمان رکھو۔ سو مت جانا پہرا لگانا، سو مت جانا پہرا لگانا، ہم نے نبی سے سیکھا ہے، ذکر اللہ کا لب پر لانا۔ دور جہالت میں بیٹی کو غور کیا کرتے تھے۔ دور جہالت میں بیٹی کو غور کیا کرتے تھے۔ بیٹی کو عزت دلوانا، بیٹی کو عزت دلوانا، ہم نے نبی سے سیکھا ہے، ذکر اللہ کا لب پر لانا، ہم نے نبی سے سیکھا ہے۔ اپنے نصیب پہ راشد اعظم سجدہ شکر ادا کر لو۔ اپنے نصیب پہ راشد اعظم سجدہ شکر ادا کر لو۔ ان کی نعتیں ان کو سنانا، ان کی نعتیں ان کو سنانا، ہم نے نبی سے سیکھا ہے، ذکر اللہ کا لب پر لانا، ذکر اللہ کا لب پر لانا۔ کہ استیں مارا گوش دارنت بخش کلام ءِ تا، کسانیں اوشتے وہد اتکا، اوشتن مگر ہمے پدا کائیں ساڑی میں، مئے گوما بئے۔